الأنام من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده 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 لا شريك له ونشهد أن سيدنا وسندنا ومرشدنا وهادينا ومهدينا ومحبوبنا ومحبوب ربنا يا نورنا يا نور أولنا ونور آخرنا يا نور ظاهرنا ونور باطننا يا حكيم طبيب قلوبنا وسراجا منيرا مولانا ومرجعنا ومغازنا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين أما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام القديم وخطابه العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين يتلون كتاب الله وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية يرجون تجارة لن تبور آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الحبيب الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين قال الله تبارك وتعالى في شأن حبيبه الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا
صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وآله وأصحابه وأهل بيته أجمعين. آبِ مثل محبوب حق خلقي خدا جهلي خلق خادم سند جن ملك بلغ العلا بكماله نوری ہو جن جو ہی نشان آیا تروشن کیو جہان چمکیا زمین و آسمان کشفت جا بجمالی آنور آقا در اصل نوری سندن سارو نسل سیرت ای صورت بے مثل عصمت جمیع مثالی اے عاجز ان جو غلام آ پڑھو صلاۃ سلام یا حضرت صبح و شام یا صلو علیہ و آلہ. بلند آواز سان شوقی محبت سان سبھی گجی پڑھو صلی اللہ علیہ یا صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. شان تجھو شمشام شان تجھو شمشام کے دون عالی شان فاطمہ جلال تجھو دین تے احسان تو کپایو سر سید کربل سندے میدان میں سا شہادت تیج تجھی شاہتی سمان اے علی جالا دلا اے جدر گوشے دتول جو تنگلی کامتا ہوں مرد تجھو مان دوست گوہائے دادلا تو محب مارا اے حاسم خلیلن کے تو سختیوں سہائے اللہ السمد کے نیاز سا کرے جا چاہے ان یمیں آہے کا اونی کال اسرار دیم سختی شہادت جی نسورو ایماز کے رند پرور نراز مزے کر بلاج محبت سا پیار سا عقید سا بلند آواز سا جھومی پڑو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا وسلم علیک یا حبیب اللہ. ہا
हमदई सलात खा बाद में वाजिबे सदे इत्राम मोहतरमुल मुकाम उस्ताद उलमा हते किबला खलीफा साईं इमाम अली बख्शी ताहरी नक्शबंदी दा मदरकात मुल आलिया व दीगर जीवकार उलमाए किराम खुलफाए जाम सादात किराम सना खाने रसूल ऐ मुझा प्यारा मुसलमान भाईरो अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि व बरकातुहु। अल्लाह रब्बुल इज्जत जल्ला जलालुहु आला शानुहु अज़्ज़ बरहानुहु जी तौफीक इनायत सां अजसा अवां के हिन जाए ते जिक्र इमाम आली मकाम इमाम हुसैन अलैहि सलाम जे पाक महफिल में अचण जो वेहण जो बुधण ऐं बुधाइण जो मौक़ो ऐं शरफ़ नसीब थियो आहे। दुआ है अल्लाह ताला शाल सा अवां जे अचण खे वेहण खे बुधण ऐं बुधाइण खे पंहिंजी बारगाह में मंज़ूर मक़बूल फ़रमाए। जिन दोस्तनि मोहबत वारनि हिन अज़ीम शान प्रोग्राम खे सजायो आहे, ख़र्च कया आहिनि, ख़ैरात कई आहे, दुआ है अल्लाह ताला उन्हनि जे माल में इज़त में घर में बच्चनि में बरकतूं रहमतूं नसीब फ़रमाए। मूं अवां दोस्तनि जे साम्हूं अल्लाह जे पाक कलाम मज़ीद मझा अव्वलनि जेका आयत सगूरी तिलावत कई आहे, इन में अल्लाह रब्बुल इज़्ज़त जल जलालुहु आला शानुहु अज़्ज़ बरहानुहु हिकु कामयाब तिजारत वापार जो ॾिसणो ॾिनो आहे। इहो वापारु अहिड़ो वापारु आहे जंहिंमें रबे करीम फरमायो कंहिं बि क़िस्म जो नुक़सान और नुक़सान जो अंदेशो ई नाहे। असां अवां पंहिंजे ज़िंदगीअ जे गुज़रान जे लाइ ख़ुशहालीअ जे लाइ तरह तरह जूं महिनतूं मुशक़तूं मज़दूरियूं कंदा आहियूं। माण्हू वापार बि कंदो आहे, पोइ उन वापार में ख़दशात ख़तरात लाहत हूंदा आहिनि, नुक़सान बि थींदो आहे, नुक़सान जो अंदेशो बि हूंदो आहे। अल्लाह जी ज़ाते बाबरका फरमायो तव्हां दुनियावी उमूर में दुनियावी मामलात में पंहिंजे ज़िंदगीअ जे ख़ुशहालीअ जे लाइ पाण फतोलियो था, महिनत मुशक़त मज़दूरी तिजारत वापारु कयो था, पोइ उन में अव्हांखे नुक़सान जो अंदेशो बि आहे, नुक़सान थींदो बि आहे। पर मां रबे करीम अव्हांखे हिकु अहिड़ी तिजारत अहिड़े वापार जो ॾिसो ॾियां जंहिं वापार सां अव्हांजी दुनिया में बि बरकत थींदी, भलाई नसीब थींदी, आख़िरत में मोचारी थींदी, ऐं उन वापार में नुक़सान आहे ई कोन, फ़ाइदो ऐं फ़ाइदो आहे। उहो कहिड़ो वापारु आहे? अल्लाह जी ज़ाते बाबरकात इशा फरमायो इन्नल लदीन यतलून किताब अल्लाह व अक़ामुस सलात व अन्फ़क़ू मिम्मा रज़क़नाहुम सिर्रन व अलानियतन यरजून تجارت لن تبور ان الذين يتلون كتاب الله بیشک وہ جيڪي الله جي كتاب قرآن مجيد جي تلاوت ڪن ٿا واقاموا الصلاة ऐं निमाज़ खे क़ाइमु रखनि था وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ سِرًّا وَعَلَانِيَةً ऐं अलाह जे ॾिनल रिज़्क़ मझां ख़ुदा जे राह में
نیکی جے راز میں خرچ کن تھا ظاہری طور تے اے پوشیدہ طور تے مخفی طور تے اے اعلانیاں طور تے یرجون اہلی تجارت جا امیدوار آہن تجارت لن قبور ان واپار میں ہرگز نقصان نہ کھن دا نقصان جو اندیش ہوئی ناہی اللہ جی ذات بابرکات جے واپار جو دس دنو ان واپار جا تے مکھے حصہ اول یتلون کتاب اللہ جے کے اللہ جے کتاب قرآن مجید جی تلاوت کن تھا اباہی اللہ جو کتاب قرآن مجید جے کو رب کریم پنجے پیارے حبیب لبیب سرور دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم جے قلب اطہر قلب منور تے نازل فرمائے ان جی تلاوت جو اجر ایں ثواب کتنے قدر مدینے جے نیر سرور دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم خود شاہ فرمائے من کرا حرفا من القرآن فله حسنة والحسنة بعشر امثالها لا اقول الف لام ميم حرف بل الف حرف ولام حرف وميم حرف او كما قال النبي صلى الله عليه وسلم وانا فرمت جي شخص اللہ جی قرآن ما حق اکھر پڑھو اللہ جی قرآن ما حق اکھر پڑھو فلہو حسن ان جیلا نیکی ہے بل حسن تو بے اشر امثالہا فرمے اوہا نیکی دہ نیکن جے برابر فرمے لا اقول الاسلام میم حرفن اور میں مانا تو چواں کا الف لام میم کو ہکڑو اکھرا بلکہ الف جدا اکھرا لام جدا اکھرا میم جدا اکھرا یعنی جے کو شخص الف لام میم لفظ یو پڑھندو اللہ رب العزت ان کے پنجے خزانے قدرت ماں ٹری ہم نے کن جو ثواب عطا فرمائندو کام شکت کانی کان سیائے پکانی کان سفارش بکانی گھر میں ہو جے سفر میں ہو جے حضر میں ہو جے کاروبار کرے مزدوری کرے گھر چھیڑے لاپارو کرے آفیس میں ہو جے دفتر میں ہو جے ڈرائیونگ کرے پنجے بچن کی خدمت کرے حق و حلال کمائے محنت مزدوری کرے جہاں وہ حال میں ہو جے رگو چپن کے اللہ جی قرآن جی تلاوت سا چورے ان جی نیکی جی اعمال نامن میں نیکن جو اضافہ تھی دو رہی اللہ کہیں کہ یہ خبر پڑے تبا ہتلی اہلی تجارت اڑو واپارا جو ان میں کام محنت کن ان میں انویسٹ کا جمع پونجی بکن کہ جی سفارش کہ بازار میں دکان جی ضرورت بکن کہ واپاری سا تعلق جی ضرورت کن بس رگو چپن سا لفظ چوندو ونی تو ان جے بینک میں بیلنس پیسہ ودھندا ویندا ابا اوہ چپ کرے ویہندو چوندو تو ماں سستی کیا وہ صبح سان جی ہر وقت ان خیال میں ہوں دو بابا زبان اے چپ جی چنن سا مجھو کم تو تھے پیسہ سا ودھن تو ماں چپ کرے چھوے ہاں ماں ان دندے کے ان واپار کے ودھائیں دو اللہ کا جی ذات بابرکا فرمائے بانا ان تجارت جی ظاہر جی تو کے خبرہ ان جے ظاہر جی تو کے قدر ہے خبر نہ ہے پر رب کریم جی بارگاہ میں ان جو وڈو قدر ا تو مجھے کلام جی تلاوت کندو رہ مجھے آیات مبینات کے پڑھندو رہ رب کریم تو کے ان جو بدلے دنیا میں با
برکت سان عطا کندس رحمت سان عطا کندس شفقت سان عطا کندس رافت سان عطا کندس تنجي شان کریم دی حفاظت سان عطا کندس توکي دنیا میں ان جو بدلو بھی ملندو اے آخرت میں بھی تنجا درجہ بلند تھیندا رہندا مجھے مدینے جی میر فرمایو جے کو قرآن پڑھی اے ان کے سینے سا ہنڈائے دل سا یاد کرے حفظ کرے بری ان جے متھا عمل کرے مجھے آقا فرمایو ان جو شان ان جو مقام کیترے قدر بلندا فرمایا من قرأ القرآن فاستظهره واحل حلاله وحرم حرامه ادخله الله الجنه وشفعه في عشره من اهل بيته كلهم قد وجبت له النار او كما قال النبي صلى الله عليه وسلم انا فرمائوں جو کو قران پڑھے ایں یاد کرے ان سا محبت لگائے قیامت دے دے حالے اللہ ان دی شان تے کی ظاہر کندو رب کریم ان قران پڑھن والے کو دے دیر حساب کتاب دی جنت میں داخل فرمائیندو سبحان اللہ فرمائے کہ دنیا دی دولت جمع پونجی کرن والو واپاری پنجے مال کے ملکت کے سونا چاندی کے پیسے کے بدھائیں دعا تو ان جو انفلنس اثر رسوخ و بدھن دعا تو ان جی دوستی قلم جے پاور والن سان بے ہون دیا سیاست دانن سان بے ہون دیا تو ان جو اتھن ویگن بدھن دعا اثر رسوخ و بدھن دعا ان جی زبان ان جی سفارش کم کن دیا اگر کہیں امیر رکھے کہیں وزیر رکھے کہیں مشیر رکھے تو کم چون دعا ہر کو ان جی عزت کرے ان سا پیار کرے ان جو چون منن دعا اوہو یہ دنیا میں اثر رسوخ حاصل کن دعا مجھے مدینے جے میرا فرمایو ظاہری پیسو کمائن وارو دولت چاندی جب کانا وارو یہ مقام دنیا بھی طورتے حاصل کن دعا پر اللہ غزیزہ تے بابرکات کے کلام جی تلاوت کانا وارا خدا جے کلام سب پیار کانا وارا ان کے خدا قیامت جے رہارے خالی کون چلین دو ان جی عزت شان کے ظاہر کن دو ظاہر کندو اوہو چوندو اللہ جی بارگاہ مولا ہے مجھے مائٹ ہے ہی مجھا دوست ہے ہی مجھا قرابتدار ہے اے رب کریم اے پنجے بد اعمالن جے کرے گناہن جے کرے جہنم میں دوزخ میں سڑن پیا اے مولا اے کریم ماں تجھے حضور میں انن جے لائے سفارش تو کیا صفات تو کیا اے رب کریم ان کے بخشے جنت میں داخل فرما مجھے مدینے والے میرا فرمایو قیامت جے دے حالے اللہ ان جے شان کے ظاہر کرے ان جے چون کے کون موٹائیندو وہ دہن فاتن لا چوندو ان دہن کے خدا جہنم ما کڑی بخش فرمائے جنت میں داخل فرمائیندو با ایو اثر سوخ بھلو نا یا عزت بھلی نا جو قیامت جے دے ہارے ان جو چون بھلی کہیں ڈاکٹر جے لائے کہیں انجینئر جے لائے کہیں پروفیسر لیکچرار جے لائے کہیں سائنٹیفک سائنسدان جے لائے کہ امیر کبیر وزیر سردار جے لائے یہ نہ آیو مجھے آقا فرمایو قیامت جے دے ہارے یو مقام شان حاصل ہوندو تو قرآن پڑھن وارن قرآن کے یاد کرن وارن جو ہوندو مجھے مدینے جے میر فرمائے کچھ احراز پڑھن وارا آئے جن کے خدا انیا شان وڈو عطا کندا رب ان کے قیامت جڑی والے پنجے روبرو گھرائیندو سامو ایندا اللہ غزی ذات بابرکات ان کے فرمائیندو قرآن سا پیار کرن وارو قرآن جی تلاوت کرن وارو سونی ادائیگی سا قرآن جی تلاوت جلے جلے کرن وارو
अजमा रब करीम तवा के केड़ो बदलो लिया जेको अवा चोचंदा मुंजा मौला पंजे फजल रहमत सा जेको तू बदलो दी मालिक असा के खुशिया बाना फरमाईंदा रब करीम फरमाईंदो बाना अजमा तहां दे ला जन्नत में को दर्जो मुकरर को थू कया ई अथो चवा त तवा के दहू दर्जो दींदस 100 दर्जा दींदस या 1000 दर्जा दींदस हाने मु यो फैसलो तवा दे मथा रखियो आ दर्जा तवा के एतरा मिलंदा जेतरा तवा चाहिंदा विंदो मौलाए करीम कीन उनन जे सामो एक नूरानी चाड़ी सिंधी रखी हुंदी जेके नूर जादा का हुंदा रब फरमाईंदो यो कालो ले साहिब कुरान इकरा वरत कमा कुंत तुरतिलो फिद दुनिया है इन्नहु मंजिलत इंद आखिर आयतिन तकरउहा रब करीम फरमाईंदो اے قرآن پڑھن وارا اج تنجو بدلو ما رب ہی تھوڑیا تو ہکڑی آیت دی تلاوت کر یہ دنیا میں ٹھائے ٹھائے تلاوت کندے ہیں آیت پڑھن دو ونگے ہک درجو مائی دو ون اما گھنیو آیا تو ہن 6666 آیا یہ درجہ ملندا قرآن پڑھن وارے کی جنت میں जेतिरो आयतूं पढ़ंदो वेंदो दर्जो मिलंदो इहो आहे क़ुरान करीम पढ़ण वारनि जो शान क़ुरान सां प्यार करण वारनि जो शान ज़रा असां तूं पंहिंजे मन में पंहिंजे छातीअ में पंहिंजे सीने में दिलि में छाती पाए पंहिंजे हाल खे ॾिसूं त छा असांखे बि क़ुरान सां एतिरो प्यारु आहे जे नाहे त पोइ मुंहिंजा अदा ताह शिकवा शिकायत रड़ पोक करण जी ज़रूरत नाहे तूं क़ुरान सां दिलि लॻा रब जो फरमान बरकत इज़त तुंहिंजो मुक़दर बणजंदी छो न तूं ग़रीब हुजी रब तुंहिंजे लाइ अहिड़ा रस्ता खोलींदो जो दुनिया में मुआशिरे में तुंहिंजी इज़त हूंदी तुंहिंजो वकार बुलंदो हूंदो ख़ुदा तोखे ज़ाहिर बि अदा कंदो त फातिन बि अदा कंदो अवां ॾिसो था जिन क़ुरान सां प्यारु कयो आहे अलाह उन्हनि खे दुनिया में इज़त जो ताज पारायो आहे ज़ाहिर में सरदार न आहिनि क़ौमी सरदारी न आहे पैसो न आहे बैंक बैलेंस न आहे दर ज़मीन न आहे को वॾो पावर कलम दुनियादारीअ जो को ॿियो मामिलो न आहे रब जे क़ुरान सां उन्हनि प्यारु कयो आहे मख़लूक ख़ुदा उन्हनि सां झुकी मुहबत सां मिलंदी आहे इज़त ऐं दिलि में जायूं ॾींदी आहे मुझे आता फरमाए जेको क़ुरान सां प्यारु कंदो ख़ुदा मां मुस्तफ़ा उन जी ज़मानत थो वठां अलाह हुन खे कॾहिं बि दुनिया में रुसवा ऐं ख़्वार न कंदो जिस दूर ते नाज़ थी दुनिया अब वो ज़माना भूल गए दुनिया की कहानी याद रही ओ पापा तराना भूल गए वो जिक्र हकीर रहमत कानी कहते जिसे कुरान मुबीन दुनिया के नए नए नगमे सीखे ओ पापा तराना भूल गए क़ुरान मां जंहिं हथ कढिया उहा क़ौम ज़लील ऐं रुसवा बणिजी पोइ तूं खणी अमरीका ते छो अचणु तूं खणी यहूदी नाते जो ज़िक्र कर पर सोणा कॾहिं राति जो अकेले में वेही ख़लवत में वेही पंहिंजे ज़ाहिर ऐं बातिन ते बि फ़िक्र कर ॾिस त असल ॻाल्हि तुंहिंजी बेइज़ती ऐं बेवफ़ातीअ जी इन करे आहे जो तो अलाह जे क़ुरान ऐं कलाम खे छॾे ॾिनो जे अॼु बि तूं हिन सां वाबस्त थी त रब तुंहिंजी अॼु बि काया पलटे सघे थो ख़ुदा जी इज़त जो कसम आहे मुंहिंजे मदीने वारे मीर ज़मानत ॾिनी आहे अवां मां
خوب قرآن پڑھے قرآن سان پیارو کرے سبانے کا قرآن پاک جی تلاوت شروع کیو مجھے مدینے جے میر جو صحابیہ حتے برزا بن عازم رضی اللہ تعالی عنہ فرمائن سامو پنجی محبوبہ کا بودو پانا فرمائیوں گھر میں داخل تھنا کھاپو مسجد میں داخل تھنا کھاپو یہ کو شخص برت بات آیتوں قرآن کی تلاوت کرے تو صرف با آیتوں پڑھے ایو معمول بنائے رب ان کے گھر میں نور جا فرشتہ داخل فرمائیں دو جیکے صبح سانجی ان کی مغفرت برکت جو دعاؤں گھرندا رہندا تو دو سستو آیا آئے یا نہیں کرے دس جے فائدو نہ پوی تو مجھے گچے ماں وچھو تو کرے تا دسن تو جو قرآن اساں پیاری کونی اساں چوندا سی سی قرآن ما کو تعویذ ٹھائے دیو وچ میں بھی لٹکایو باہ میں بدھو اے گھر میں بھی لٹکایو پر ان کی دسنو نہ ہے حقیقت تو جو سب کچھ تعویذ برکت ظاہری حفاظت ان کی تلاوت میں آ تو تلاوت کرے تا دس خدا تو کے کیڑی عزت مقام اسا نواز ملتان جو شہر ملتان جی ایک گوٹھ جو واقعہ ایک پیراسن مانو سجی زندگی غفلت میں گزاری عمر جے ان حد تے پوتو 65 سال عمر جسم ماں جان طاقت چھڈائے پئی لنگ ڈرا پیا تھن ہلن تو ہلا مسجد میں ویو مولی صاحب خطاب تے جمعے جو نہارو خطبہ بھی نہیں ہن قران پاک جی تلاوت جا فضائل تے بیان ان پیرا سن جی دل میں خیال آیو ہائے افسوس مو سجی زندگی ونیائے چھڑی اما زندگی میں اگر یو اساں جے دل جے اندر خیال پیدا تھی تے اللہ جی رحمت سمجھو مرن کھا پو تا ہر کو داہوں کندو ملک الموت جو چنگو لگندو سائیں اکھن سام اسرائیل کے ڈسندو نا تے بیٹا یہ فرمائے پو چنندو ہے ہے ہاری ہیاس منجو کلر میں بج کریو بٹ بھی بھائیں نو نکری خرب خاریاس چنی کان میاس سے کاندھی کے چنا ہلیا او داہوں کندو پر پو ان داہن جو رڑن جو کوپن جو کو فائدو کو لی جیسی تائیں لکی میں ساہا جان میں جانا موٹی یا رب جی رحمت دو کے پنجے آغوش میں وٹھن لا تیارا ان پیراسن شخص کے خیال تھے سجی زندگی قصت میں گزارم بھلا ہانے جے کنے اللہ مکھے راس جائی دنیا سنات مستقین جی جست جو دنیا قرآن پڑھا قرآن پڑھ لو کو نہ ہو مولی صاحب کے من تھکے سائیں مکھے قرآن پڑھا اب آدھے ہی پڑھ چھم مہینہ ویچارے بلی محنت کئی پر سوائے بسم اللہ الرحمن الرحیم جی اگتے ہن جی زبان اتھلے کون لفظ بھی اچھے کون رات نہیں ہمیں نہ تکل رات جو روئے دین جو روئے مولی صاحب نتے محنت کرے قاری صاحب کئی ہلا ہلایا ابا پر انہ جی زبان نتی اتھلے چھن مہینہ گزریا مولی صاحب بچے ہو چاچا او پورا ماں کو تے چھن مہینہ دی رات محنت کیا رتوں جی زبان تھی اتلے مقدر شاید ہی ہوا جو تو کہ قرآن جی تلاوت جو نور نصیب نہ تھی دو یا گال بدی پریشان تھی روئی روئی بس بسم اللہ زبان تے جاریا زبان تے بسم اللہ الرحمن الرحیم جو پڑے موٹی آئے ہو پنجے گھر انہ جی گھر واری انہ جی
دل نہ لاو اللہ قبول کندو دئیو ہی گنجا پر روندو رہو رات جو روندو رہو روندے روندے ان جی اکھ لگی یا اکھ جو لگی تے مجھے مدینے والے میر دی سواری دی حاضری تھی یا سبحان اللہ وہ بلا لے اگر یہ بھی کچھ گم نہیں ان کا تشریف لانا بڑی بات ہے کاش ان کی زیارت کا آئے کوئی پاس میرے بہانا بڑی بات ہے مجھے سنا غریب تشریف فرما تھا فرمایا ان جو نالو احمد ہو نالو احمد ہو ذات جو قریشی ہوئے فرمایا احمد قریشی خبران ایکڑے تو کے قرآن مزید پن جلا زبان نتھی اتلے یا بسم اللہ جی برکت کافی آ فرمایا ہی دیکھی ویچو آئے خواب جی کے چھتا مجھے مدینے جے میر پنجو ہتھ جو سینے تے کھرس ہنے خواب میں دیسے تو محبوب ہتھ پھرو سینے میں تھکان داخل کیا اکھ جو کھلے قرآن دسے تو قرآن دسن کی ضرورت نہ ہے تھی ہی پارا 6666 آیتوں کو یاد آئین پر ان جو تفسیر ہیں ان جو علم سینے میں محفوظ تھی ہوا ابا اج جے کڑے شروع کری تا مدینے وارو میر اج بھی نہیں رکھا خدا تنجے لائے او دروازو اج بھی کھولے سگی ظاہر عجیب برکتہ باطن عجیب برکتہ او بیت میں 25 سال زندہ رہے ہو اے خدا جی ذات بابرکات انہیں کے ایڈو مقام عطا کرو جو دنیا جے اندر ان وقت پس کے سائے میں وڈا وڈا عابد زاہد انہیں جی خدمت نہیں دا ہا اے ہور بو پہنجے گھر جے حجرے میں بیٹھو ہوندو ہو اللہ جو قرآن پڑھندو ہو نماز پڑھندو ہو نماز جماعت سا مسجد میں ادا کندو ہو باقی سجو سارو وقت قرآن جی تلاوت میں کندو ہو ہاں وڈا وڈا عالم جے مسئلے میں مٹھندا ہا اون وٹ ایندا ہا ہکڑے لفظ میں سبنی جا اوے قضیا حل کرے دیکھاری تنے بیٹھایا فرمے سیوا کر سمندر جی جتے جڑ وہی دو جان سانسے موتی سیر میں مانک موتی لال جی ماں سو ملائی مال تپو جارا پروتی یہ تو زگو رحمت جو ملی ہو تا اللہ تنجھے ظاہر سے بدلائے چلے تا تنجھے باطن سے بدلائے چلے مجھا عطا اللہ جی قرآن چیو یہ قرآن شفا بے آہے تا مومن جیلا رحمت بے آہے ظاہری برکت بھی آہے تا باطنی انام بھی آہے آؤ مجھا عطا ان قرآن کے پان جو حق ادا کہو تا مدینے جے محبوب خود ادا کہو ہاں اوہ محفل ہوں گی جلے سننا قرآن پڑھندہ اے صحابہ بڑھندہ تو سبحان اللہ ابا ہی نے محفل میں نیک صالح علفاء علماء اللہ جا پیارا گڑ چاہتا ہے محفل جی اجرونہ تو بتھی ہوئی پر ذرا چشمی تصور تصور آن جہ محفل میں محبوب ہو جے اے محبوب جا یار ہو جن جس وقت تے خدمت میں ان کی ابو بکر عمر عثمان علی اس وقت رسول اکرم کی
دربار کا عالم کیا ہوگا ہر کوئی صدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا خبری آواز پکڑو صلی اللہ علیہ وسلم sallallahu alaika ya rasul allah wa sallam alaika ya habib allah mujhe mehboob ja ghulam ho yo quran mustafa ka mujhe mehboob ji paak yani as padho سیدہ ساجدہ طیبہ طاہرہ زکیہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا مجھے محبوب جیوہ پاک نیانیہ کڑو قرآن سا پیارا صبح جو کمکار کرے گھر میں جے کی کم سر انجام دے یو سجو دیو کمز کرے پئی جنڈ بٹی ہے پئی ہلائے پئی پر اللہ جے قرآن جی تلاوت زبان تے جاریہ رات تھے شاگی نمازہ کھاپو حسنین کے سمارے پنجے شوہر علی المرتضی جی خدمت کرے موٹی پنجے مسلح تے دی ہے برکاتوں نفر نمازہ جوٹے بندرہ سپارہ ہتری رکات میں بندرہ سپارہ بھی رکات میں رات ختم تھے اممہ سین سلام تیرے اسلامت تھے کھنی اکنما آب جاری تھے عرض کرے مولا کریم تو رات جاری نندی کے دا کیا مولا ما فاطمت زہرہ اَنَا قُرْآنُ قَرِيدْ دھو نَا قَيُوْ عَاتِلِ سِرْ نَا قَيَا مُقَمُلِ اُرْنِ وَالِ محمد نور کی بیٹی وہ عبداللہ کی پوتی آمنہ کے نور کی بیٹی یہ فاطمت زہرہ جو قرآن اساں پیار علی جو قرآن اساں کتلو پیار سنے علی المرتضی قرآن اساں اوہا محبت کئی جو سندن جی رگ رگ میں وار وار میں قرآن جو نور سمائے جی خود مدینے وارے میر پانا گواہی دی پانا فرمائیوں بدھو مہجے علی جو قرآن اساں کتلو پیارا ہم علی مع القرآن والقرآن مع علی فرمائیو علی قرآن اساں گدا قرآن علی اساں گدا ہے علی قرآن اساں گدا قرآن علی اساں گدا فرمائیو اے پان میں جدا کون تھی رہا تاں جو قیامت جے دے ہارے ہوزے کوسر تے گدو ایندا ابا قرآن اساں پیارا تدے اللہ انہن جو شان مٹھاؤں انہن جی عزت مٹھاؤں کئی وہ ابے اما جی جڑے کرتے ہاہے انہن جو کرداری ہوا تکو بچو جے کو گھر میں جاؤ نپنو اکھن سا ماحول لٹھیں تا انہن جو پیار قرآن اساں کتروا قرآن جا قاری کئی قیامت ایندا رہیا ایندا رہندا پڑھن وارا آیا ایندا رہندا رمو جا ادا جڑی تلاوت سنے حسین کرے ڈیکھاری اہڑی تلاوت قیامت تائیں نہ کو کرے سگھندو نہ کو مثال پیش کرے وہ حسین بنے علی نے کربلا میں کر دیا ثابت رہی جاری جو نیزے پر تلاوت ہو تو ایسی ہو تو سبحان اللہ اللہ جی ذات بابرکات مہربان جے کو مو تو کے واپا دسوا ان جو مکھ حصہ پہرے ہوئی ہوا یتلون کتاب اللہ جے کہ اللہ جی کتاب قرآن مجید جی تلاوت کن تھا جو حصہ اقام الصلاۃ نماز کی قائم رکھن تھا آنکھے اب کالہ ہو
असा तमा थोड़ो मुंह झारे जो शिकार समझो सब था पर पोब पंजे नक्से अम्मारा जे चवण ते पंजे पान के वेठो धोको दींदा कम थी दींदो अवा असा सबनी के क्यामत जे दे हाले अगर का उम्मीद आ तवा मुस्तफा करीम जी शफात जी उम्मीद असान जो यो अकीद हुआ पर याद रखो जेको मखबूब जे मोहब्बत में पंहिंजे पाण खे आशिक सदाए ओहो मुस्तफा जी अखिन थार नमाज खां परे रहे उहा उन जी दावा पूरी ऐं थली आहे दावा में हकदार तॾहिं हा जॾहिं ओ मुस्तफ़ा जे अखिन थार निमाज़ खे क़ाइमु करे ॾेखारे निमाज़ पढ़बी या कान पढ़बी निमाज़ पढ़बी अलाह करे त इहो जज़्बो असांजे नौजवाननि जे दिलि में पैदा थिए पर मियां जंहिंजी उमिरि 40 साल थी आहे जेको अची पिरासनीअ खे पहुतो आहे अञा बि हुन जे दिलि में निमाज़ जो ख़्यालु न आयो आहे त ख़ुदा जे ॾमर खां बचे ईअं न थिए त उन हाल में हुन जे मथां मौत अचे पोइ ताहूं कंदो वञे मुंहिंजा अता मुंहिंजे आका फर्म क़यामत जे ॾिहाड़े अव्वल रब पंहिंजे बानी खां निमाज़ जे बारे में पुछंदो अगरि निमाज़ दुरुस्त रही त ख़ुदा ॿियूं कजूं कमियूं माफ़ करे उनखे जन्नत में दाख़िलो ॾेई छॾींदो पर जे निमाज़ दुरुस्त न रही त पोइ ॿिया मामला बि पकड़जी पवंदा निमाज़ पढ़ो निमाज़ खे क़ाइमु कयो वाह मुंहिंजे महबूब जी निमाज़ पर निमाज़ में बि शरे ख़ुदा सभिनी खां गोहे खणी वियो जंग में साईं खे तीर लॻो पिंडलीअ में पिनीअ में तीर लॻो साहब छिकनि पिया त गोश्त खे छिक पई अचे त ईज़ा पियो पहुचे न पिया कढणु ॾियनि पाण फरमायो मदीने जे मीर त अलीअ खे छॾियो त निमाज़ पढ़ हिन अलाह अकबर करे निमाज़ जो चई मोबल फरमायो हाणे तीर छिके वठो तीर छिकियऊं शेरे ख़ुदा निमाज़ में आहे तीर छिके ॿाहिरियो कढियऊं गोश्त फाथो उन मां रतु वियो पर शेरे ख़ुदा जे पेर में ज़रा बराबरि बि जुंबश न आई फिरियाद कोन सलाम जो फेरियऊं ॾिठऊं त जाइ निमाज़ रत सां त लॻी पई आहे हुन छा माजरो थियो जो हिते वियो आहे साहबा साईं तुंहिंजे पिनीअ मां असां तीर छिके ॿाहिरि कढियो छा तोखे दर्द ई गाह कोन थियो ख़बर ई कान पई पर मां अलाह जी इज़त जो कसम आहे मां अलाह अकबर कंदो आहियां त मुंहिंजी निमाज़ इन तरह जी आहे मां पंहिंजे रब जो जलवो पंहिंजे अखियुनि सां ॾिसंदो आहियां पोइ जेको पंहिंजे रब जे दीदार में महबो हुजे हुनखे ॿियनि शयुनि जी कीअं ख़बर पवंदी निमाज़ इहा ऐं इहा निमाज़ पढ़ी ॾेखारी हक़ अदा करे ॾेखारियो त सोणे हुसैन करे ॾेखारियो कैसा आबिद है ये मक़्तल के मुसल्ले पर खड़ा कैसा आबिद है ये मक़्तल के मुसल्ले पर खड़ा क्या नमाज़ी है तेरे ओथे अदल सजदे में है ऐ हुसैन बने अली तुझको मुबारक ये उरूज आज तू अपने खुदा के रूबरू सजदे में है ऐ इब्ने ज़हरा इस तेरी शान इबादत पर सलाम सर पर आतिल आ चुका है और तू सजदे में है अल्लाह अल्लाह तेरा सजदा ऐ शकीह मुस्तफा जैसे खुद जाते पैगंबर रूबहू सजदे में है
ये शरफ किसको मिला तेरे अलावा बाद कत्ल कर देने देखी बुलंदी पर लहू सजते मेरे कौन जाने कौन समझे कौन समझाए नसीर आज तो मौजूद की जो गुफ्तगू सजदे में है निमाज जो हक अदा करे क्यों मुख्य हिस्सो इन वापार जो व अल्फकु मिम्मा रज़क़नाहुम अल्लाह जे राह में ख़र्च कनि था ख़ैरात कनि था सखावत या सखावत जी नेमत अल्लाह पंहिंजे हबीब खे अता केॾा सखी हा हुआ न बल्कि सखी आहीं सखावत जारी मुहबत सां पलक मां तोखे अर्ज़ कयां सलाहु अलैहि सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह व सल्लम अलैका या हबीब अल्लाह एतरो मुंहिंजो महबूब सखी जेको घुर सो मिले जेको घुर सो मिले रब फरमायो मूं पंहिंजे हबीब खे एतिरो अता कयो आहे ॾियण वारो मां अलाह आहियां पर विरहाइण वारो मुंहिंजो महबूब आहे विरहाइण वारो मुंहिंजो मुस्तफ़ा यही दर है जहां शाह ने दुनिया कर झुकाते ही सवाली दल के आते हैं जेको घुरो मिलंदो पोइ घुरिजे या न घुरिजे अमा घुरिजे न पोइ मां चाहियां थो त अमा मूंसां गॾिजी अॼु घुरो मन कंहिंजी आमीन क़बूल पइजी वञे कंहिंजे घुरण जो अंदाज़ मदीने वारे खे वणी वञे उन जे सदिके सां सभिनी जा वेठे वेठे ॿेड़ा पार थी वञे मुंहिंजी सार लग जा सॼे जग जा जानी गजा मेहरबानी मुंहिंजी सार लग जा सॼे जग जा जानी गजा मेहरबानी सजा मेहरबानी सजा मेहरबानी सजा मेहरबानी सजा मेहरबानी मुंहिंजी सार सॼे जग जा जानी गजा मेहरबानी ओ दुनिया आख़िरत में साथ घुरिजे सहारो विझां पियो दुख ऐं किलत में कजा सिर ते आयल मुश्किल असांजी कजा महिरबानी कजा सिर ते आयल मुश्किल असांजी कजा महिरबानी कजा महिरबानी कजा महिरबानी तूं ई नेठ थींदी सॼे राति सोली सुखो शाहो ॾींदो खजंदी कटोली दुखी वक़्तु ॾिसजां चहिरो नूरानी कज महिरबानी दुखे वक़्तु ॾिसजां चहिरो नूरानी कज महिरबानी कज महिरबानी
मुझी छोपड़ी में बस हिक धनिया ओ बुजन तो नाहे रब लग लड़िया मुझी छोपड़ी में बस हिक धनिया अच्छी मोह मबूत मुझी खाओ मानी कजा मेहरबानी अथ मथे खणी दुआ करो अची मोह मबूत मुझी खाओ मानी कजा मेहरबानी कजा मेहरबानी कजा मेहरबानी मुझी सारा लग जा कजे जगा जा जानी कजा मेहरबानी सखावत जो तन महबूब जो इता का अहल बेत के मिलिया इमाम हसन मुतबा का एक शख्स पुछो तो साईं हा दिन ताए जी सखावत वधीक या अवां जे वालिद जी सखावत वधीक अन फ तो तन जो ख्याल बुदा तुजो छा ख्याल जे मन जो ख्याल आ मु बुधो आ हातिम ताई जे घर के 40 दरवाजा हा घना दरवाजा 40 दरवाजा हा वो शायल को पेनार पेनू अगर को इंदो हो हिकरे दर खां अचे खैर वठे फ्री बेट रखां अचे फ्री ट्रेड रखां अचे तां जो 40 दरवाजन खां फ्री इंदो हो خیر گرندو ہو تا ہاتم تائی ان سان کے فقیر کے کسی تنگ کون تھیندو ہو مسکرائے تھی کارے ان کے خیر دیندو ہو سائیں مو ایہا گال بدھی امام حسن مجتبایا گال بدھی پارا فرمائے با تو ہاتم تائی جی سخاوت تو بیان کری اللہ کا دی گال تو کری ماں سمجھو اترو اے ہاں جو حاتم تائی سخی پنجی جائے تھے پر ایترو لیندو ہو جو ان پینا رہی پینو جی فقیر جی ضرورت این تامن میں انیا حاجت ہوندی ہی پدے او ہک دروازے کھاں بے دروازے کھاں تے دروازے کھاں چالیہ تیرا آئیو پر کوئی تو ان جو تامن اے ان جی ضرورت پولی کانا تھی ماں تو کھے پنجے پابے علی المرتضی شیر خدا کی سخاوت بدھایا جے کو مہنجے علی جے دربار میں ہک بھیرو آئیو علی ان کے ایترو دنو جو زندگی بھر ان کے بے دولت وارے جے درتے وجنہ جی ضرورت کانا پئی اس کے پاؤں کی ٹھوکر میں ایسی موزر زندگی بن گئی رستے قمر پھر کسی در پہ وہ نہ آئی نظر جو بھی منگتی تیرے ناموں کی ہو گئی یا علی مرتضی میرے مشکل کشا جس پہ چشم کرم آپ کی ہو گئی اس کی قسمت کے روشن یہ ہو گئے نور عالم کی تیری کی ہو گئی محمد صلی اللہ علیہ وسلم اللہ محمد صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ کئی سخا جا صاحب آیا پروا حسین تجھی سخاوت بے مثل بے مثال اکھیوں بدی کٹھو تھے
نصرت خلیل پر پہنجے بچن دا خون اکن ساج تھا حسین گر مال کے لٹائن وارا ہاتھ مغزا رہا راہ خدا میں سر بچن جی کئی سخا حسین سونے حسین کے جھلیاں وارا کھوڑا ہا سائیں نہ وجی پر سائیں فرمایو ماں بیندس ان جے لائے تمو کھینانی محمد کریم سا کیل فائے تو وفا کرنوا دین کے بچائنوا نقصان ودا کیم تکو اسلام میں چھڑ بو نانے جو مٹھو دین مٹھو نام میں چھڑ بو نانی جو مٹھو دین مٹھو نام نہ چلے بو نقصان ودا جب جب اسلام نہ چلے بو نانی جو مٹھو دین مٹھو نام نہ چلے بو اے تیرا گھرن تیرا دھلی جان خدا تے پر لٹ دی ونے ول ونے حکران خدا تے کر جھٹ جیونے بل بل اقرار خدا تھی شریعت جو سدھو بس تو صبح شام نہ چھڈ دو شریعت جو سدھو بس تو صبح شام نہ چھڈ دو نامی جو مٹھو دین مٹھو نام نہ چھڈ دو سورن کے دسی صبر کبو وائے تو کنلوا سورن کے دسی صبر کبو وائے تو کنلوا مالک دی مٹھی ذات سا انجام کنلوا مالک دی مٹھی ذات سا انجام کنلوا آیس جو کرے قول سو انجام چھڈ بو آیس جو کرے قول سو انجام چھڈ بو نامی جو مٹھو دین مٹھو نام چھڈ بو پانی نہ ملے پوئے بو ہی پرواہ کجے چھو ان عشق کی منظور ہوا غمگین تھے جے تھو سبحان اللہ پانی نہ ملے پوئے بو ہی پرواہ کجے تھو ان عشق کی منظور ہوا غمگین تھے جے تھو ان جھک جے کرے ان جھک جے کرے جنت وارو جام چھڈ بو اد مٿي کھڻي چ ان ڍڪ جي ڪري جنت وارو جام چھڈ بو ناني جو مٺو دين مٺو نام نہ چھڈ محشر میں حسین تے مسانیاں نے میارو دوسروں نے نو سید اسلام دے پاروں اللہ کہو کلمے وارو کام چھڈ بو نامی جو مٹھو دین مٹھو نام نہ چھڈ بو 1500 سال اگ میدان کربلا تھا فکر حسین دیا صدا جاریا اج تنگوان دے برسا بیٹھلا عاشق خوبدار تو جے متا حقا جو اج امام عالی مقام کے اساں بو لبیک چے جواب دیوں سونا اسی بو حاضر ہوں تو لبیک یا حسین لبیک یا حسین او اساں دے متا بو فرضاں دا کیڑو فرضا مو عرض کیو خوبدار تے حق اساں دو کام نہ چھڈ بو ہر گھور تبو دین تا اسلام نہ چھڈ بو ہر گھور تبو دین تا اسلام نہ چھڈ بو جگ دین تا سید سروان خدا پیا گھر کرے امت تے احسان ودا تھیا امت تے انہی احسان جو اذکار نہ چھڈ بو گھر کھور کبو دین تا اسلام نہ چھڈ بو
کربل پہ کرے یاد جتی عجب روتا اللہ بچ محبوب سکو پیار رکھنا ان پیار جو اظہار و اقرار نہ چھڈ دو ان پیار جو اظہار و اقرار نہ چھڈ دو گھر بھور کو دین تا اسلام نہ چھڈ دو نکو دولت کی ضرورت نکو حسن کی ضرورت یہ شیوں گھرجن ہاں تو سنے بلال کے کتے مقام کو ملے کیڑی یونیورسٹی میں سائیں فارغ تحصیل کی آیو کیڑی دولت ہوئی غلام دولت بنا ہے ظاہری علم بنا ہے پر مجھا عطا حسن بنا ہے پر جے مجھے خطیب جی محبت دل میں آہے تب سنو پارو کے اعظم پہ یا سیدنا بلال تیبو صد کرے تے علم او قل حسن جی حاجت ہی نہ بس دل میں رکھی عشق حبیبن جو صدائے بس دل میں رکھی عشق حبیبن جو صدائے کامیاب ہوا قرآن جو اعلان نہ چھڈ دو کامیاب ہوا قرآن جو اعلان نہ چھڈ دو ہر بھور کبو دین تا اسلام نہ چھڈ دو سبحان اللہ خلیفہ صاحب بدایو پے تے اج یہ پروگرام جماعت اہل سنت دے پلیٹ فارم تا ہے سبھی جے کے اساں جی محبوب اساں پیار کن تھا اساں جی اکھن جو نور ہے کو حسینیا او ہو مصطفی جو غلام کو کرمیا تا او مصطفی جو غلام کو سکندری آ تا او مصطفی جو غلام آ کو مشوری وارن جو مرید آ غلام آ اسان جو لا او بہ سچ اکھن جو نور آ پر مونجا ادا حق ضرور ادا کب حق ضرور ادا کب جیو تن کے جن جیو سکھائے جیو تن کے اواں پہنجے پیر جو تصور کیو پر ماں چوندس ہن تاغری جماعت جو ادا بخت بھلو ہن تاغری جماعت جو ادا بخت بھلو حسنین جی صدق سجن سائی ملو جی سجن جو دامن نہ ہو جے ہاں تا عقیدے تے کیر بیہا رہی ہاں یا اہل بیت جی محبت کیرو سکھا رہی ہاں غوث اعظم جی محبت کیرو سکھا رہی ہاں پیارو پنجن پاک نے جو سکھا رے حب سنے دستگیر جی دیارے سونی حدیث ای رکھی امر آگ ساری دنیا میں تہریوں نے بر ویو سہن سکن سائی ویر منی تہلا بڑا پائیو بلائیو سا بھائیو ان دجالی تورا دل آگ ساری دنیا میں تہریوں نے بر ویو سہن سکن جن ڈٹھو آ اوہے چشمے تصور میں نالو بدھی نچن تھا پر جن نہ ڈٹھو آ ان کے ماں ڈسن کی دعوت ہو جائے نمبر ڈہ ڈسمبر دہ ہزار سترہ پرے کون نہ ہی کنجا ہو علی سجن تو گھبرو تھا بابا تو پریشان تھوں چھو دن کی کان کڈوں اساں سان گڈو ہلندو اللہ ان کے برکتوں دیندو پر تاہرن کے کہیں جی ضرورت نہ ہے اساں جو مرشد کامل ہے بچ کلے یار کڈندیا بابا
मां या गाल इए कोन तो कया खुदा दी इज्जत जो कसम मुजे मुर्शिद जो मकाम ओहो जो अल्लाह का वली अब उनके पहंजे महबूब जे बारगाह में हमेशा दिसंदा नाहे कंड्यारो पंग परे तो हथ मथे गई तो नाहे कंड्यारो पंग परे तो हल सजन सा पेट करे तो अजी भी गई संगो सम पतरागे सारी दुनिया में अगरो नंबर कोयो सुहू सजन शाई वीर मिली फकीर अब्दुल वाहिद लियारी जो रहंद 25 साल का खिदमत पे कई ईद उल उजा या निहारा कुर्बानी जे करे खिदमत ला ओ पंजो वफत वठी दो हो दरबार इन भेरे आया मुजा मुर्शिद करीम बे होया उन चयो सोणा हाने तू बहर मुल्क तो वनी डाडा दिया लगन था बस दिल कां थी बर्दाश्त करे वरी जो तू वनी घली मुझे मथा लाए छाके अज मां तुझे दरबार ते दुआ थो गुना मोको फलो आ मां बो आयो हा तू बो आयो ही खुदा मुझी कजा पूरी करे त दिल पर तू जनाजो पढ़ी त मुंडा बेड़ा पार थी वजन खुदा जी इज्जत जो कसम साईं जन ले तोहफो मोकिले उनके मथा लिखी सजण अज मां या दिल से दुआ तो घुरा रब की बारगाह में जेका मुंजी बाकी मादा जिंदगी आ तोखे लगी वने अज मुंजो दम परवाज थे तो तुंजी जानत भी नसीब थे तो तू जनाजो भी पढ़ाए उन जी सादिक ऐं सिदक दिल से नियत ही उन रात ही दरबार से विशाल थो जनाजो तैयार थो इने मुजा सजण साईं जनाजे जी नमाज पढ़ी पर मैं फकीर जो मुंह देखारियो इने मुंह देखारियो त चेहरे में नूर हो मुजा सजण साईं अखन मां गोड़ा वही आया पाण पर मैं फकीर गोए खणी वियो मुस्तफा जी बारगाह में अज भी हाजिर आ सारी तो लिखण को कोन है खुदा जी इज्जत तो कसम तू लिखण कोन आहे तू पंहिंजो दामन मज़बूतीअ सां छल मालिक ऐं मदनीअ जी अता सां तीर मिठा सुणे साईंअ जी सफ़ा सां रघुनत जो दर्शो आका करो हथ मथे गीत रघुनत जो दर्शो आका करो आनो सारी दुनिया में कबरियो नंबर वयो सुहणो सजण साईं वीर मिली इन निस्बत ते असां खे नाज़ इन करे चवंदासीं हिन ताहिरी जमात जो अदा पख़्तो फलो आ हसनैन जे सदिके सजण साईं मिलो आ अल्लाह जो इनाम आ अल्लाह जो इहसान आ इनाम न छॾिबो पर फोर कबो दीन त इस्लाम न छॾिबो अल्लाह कंदो त या दामन मज़बूती सां छॾिबी न वठी ऐं इनशा अलाह हिते बि बेड़ा पार त हुते बेड़ा इनशा अलाह बि शाम जो प्रोग्राम अमा काफ़ी देरि खां इंतज़ार बि कयो आहे ॿ टे लफ़्ज़ मूं अर्ज़ बि कया आहिनि मज़ीद गुफ़्तगू इनशा अलाह इमामनि करीमनि जे शान में इनशा अलाह इन मौज़ूअ ते ऐं शुहदाए करबला जे मौज़ूअ ते इंशाअल्लाह शाम जो गौसपुर में गुफ़्तगू थींदी अल्लाह तौफ़ीक़ कढ़ींदी अवां बि जे आयो ज़रत थींदी ख़ुदा अवां खे ख़ुशि ऐं आबाद रखे असांजी हाज़िरी खे क़बूल फ़रमाए